بسم الله الرحمن الرحيم. السلام الله عليكم ورحمه الله تعالى وبركاته. كلنتي وعن وناكسين دلكين باقيارتنا داوانا يساي ميلو باندaga داوانا يسان كنا سوى دا برامج كنا فانك يسوغان تا تضباد لأ هادانو قلا يدك داوتان تيفي غشبه اللي حرون تيسو مقدشة وكولي هاي ايو دين كاقي مانيا برامج كنا فانك مروى البوحة الحلقان اللي كووصو بندقنا مرتية كردوان ايغا كورا صوضا برامج حيسالي اوكلا قدسان مرتدى تضبعت كان وجبريل محمد انت بدن صومالي ده يلتقان بولشو سيدو كان محمد نور احمد دو هراد وارقتين اذا كم عزبة مركر وصول لابتي ان ايجا برامج كمرتو وها اسلام مركاس اغلاق قادنا ايا ايجونا هل كان قصو بندقى ايه سئات وقرح بدن قوة جعيل جعيلي ودن اسكجر رنتي ويسو سعودان اد بان كان اوكل شيء كان بغنينا اد بي رنتي افافا هندو انان هيس والموماشي تعبان ايسا ايا عدة سميسا فضم عبد القادر أنا هاي سنة نريد كوش هذا بمحمد عبد الله دنك فرسما ذي يدو استوى برامج كجمع علينا يا وظهرين جبريل أنفسه لو وين يا سو لو كون سو لو تي في كشوا ولا جارهان برامج كيسيفا كي يسوعانت ما سنت يا فاطمة كده هاي وحرباني قبل شدو كداوانا يسنا دمج عمو سدحان هل كتقول على تي جورت أتفان كوسو برتاي إنه سقط ما جاي واجد جبريل محمد وكم على هاي جبريل بوش يعني أنا كل شيء مقاله من الشو كرهان ما يحمر الجو في عندها هي أن فانك هي أنا سوق لي أن والله كم يأفرتي أنا تي أنا أنا فان أنا كأوغان هي سين أي أنا شاء الله أنا فانك درو حاجر بيمسي فلن دي ويند سهر ميرا سهر ميرا وليين حاجر بيمسي ما شاء الله إلى حتى غير كان عن جرس سنة يوم بسوق جاري رك بدرنا وقال بوسي ما جرا وحتى هل كان بسوق كل كريم أتحس يا سمركا واتهاي أظن ما سنت يا جبريل محمد أديونا سولو لات كان هرايك واركين هذا أصلا بتي أنا نصك وقرت أتفن كسوق شيء مجا عاوز دحين أنت بنسين أوكي مرك هراي فاضم وكسلام يا بدي حكتا ما يعوى محمد نور أحمد دو كم قاعد يردو waxaan ku dhashay magaalada Muqdisho gaar ahaan degmada Xamarjajab aniga iyo ninkan Jibriil ah isku meel ayaan ku wada dhalanay hal meel ka soo wada jeednaa fanka xaqiisana markii la yiraahdo anigu waxaan ka soo bilaabay ubax ayaan ka soo bilaabay adiga ugu yaraan markay ahayd sanadka 1989 kii inuu ahaa umaleynaa meel ahaa sanad anoo wada ilaa iyo sagaashinkii meelaha dagaalkii baba dhacay ba sagaashinkii koodi Soomaahin oo lagu kala cararay iskuma soo laaban kadibna markii la weynaadeen shaqo la wada bilaabay soo laabashadeeda dambana waxa garab igu siiyay mulaxankayga Mustafa Maxamed Haaje oo igu dhiirigeliyay Jibriil agarta marka intaas aan uga baxayaa aad aad u mahadsantiin runahaantii wixii sheekay iyo maxaa la sheegay qaraaxaysi hees walbaba gadaalan iska wareysanayna warkeedu kuma daalinaya daawadayaal barnaamijkeena heesi aan ugu talagalnay ayaan ugu horeenba ku hormarayna waxaan ku hormarayaa Jibriil heestaad ugu horeysay dafurka barnaamijka daawadayaasha dahad ugu qaaday subaxda en heesta ugu horeysa tan kan digni fuur heesta en qaranka iyo jacaylka soo jira daasa noo soo hormarsiinay qaranka iyo jacaylka runtii aad ba heestaasi xiisay buleedahay هر هر دعشة كان مقلية لكن داود ياش ديو أنا ولا وذا قد ورا قد يدي حتى أذن وهو رئيسنا لكن هذا يعني حيس دي منو هذا واتهاي واتهاي سس بقولي يا جبريل دجال عن قال إن هيس تي قرن أيام كدا فرنا إن دا فرك برامش كانوا وأيضا قرن بارسيا قرن بارسيا قرن كان وضع لسه ناي دي بارسوا صنا ولا داو شو عام
hagaag dibkii waa dhamaado dhaqsan kuula jooga runtii heestaasi heesaha kalena helna way ka gedisan tahay dhanna waa jacayl dhanna waa wadani loo faafaahay hadaan kaa maqanahay oo aan ku jeclahay
aan meel sare ku maqano oo qarankii aan dhisaayo oo ummaddii aan isku soo aruurinayo. Hadda waxyaalaha ka maqanaya waxa ku maqanaya waa qarankii. Waxaa leedahay intaan maqanahay neeftaada caashaqa dhibtan ku iloobaa ma dareemo macnaha. Run ahaantii heestaasi waa loo fikir ministri maaduu kaa imaada fikirka mise waa lagu dhiibo. Run ahaantii horta heestan abbaankii sameeyey ayaa quseysaa. Waa arrin asiga quseysto ay taabatay. Oo asiga u gaara. Yaa laxanka iyo musishankaba yaala naag. Laxanka waxaa leeyahay Cabdulaahiro. Cabdulaahiro. Marka hore aan ku dhiibo miraha waxaa iska leeyahay Digriin Cali Afrax. horey dadku ku arkeen hadda waxay leeyihiin codkaas danaanaya maxamed maadaama xitaa bilacodlaan u noo diida markiisii hore hadda nambar gaaban ugu fadhinaa waa gartay aniga iyo bulshada ku daawanaysa shaalihii way dhammay yihiin maxaad inoo haysaa horta kulley waxaan hadda noo hayaa hees la yiraahdo ayaan samay oo uu sameeyey ereyadeedu cumar baarqab abwaan cumar baarqab abwaanka abwaanada laxankana waxaa saaray allahu naxariistee iyo muusigaba saaxiib igu qaaliya ayuu ahaa caynbacayn maxamed axmed sheekh caynbacayn ayaa saaray taa ayaan loo hayaa iminka waxaan leedahay taadaan samaynaya waa tahay maxamed fanaaniintu waxaad ka mid tahay muqdisho aad iyo aad marka la dhaho xag heesa xag fanaannimo dad baa horey usoo heesay dad baa dib loo xasuustaa idinkuna kulli ma gaari karay hadirtaan cidda aan jeclaa waa ay joogaan allah daayo balse ma mateli karo abduqadir maxal juba ka cabduqadir maxamed juba maxaa lahayay cabduqadir juba kamid ahaa cabduqadir macali juba waxaa kamid ahaa cabdidiini waa ragga aan sida khaaska ah aan yani u taageersanahay marka waa heese badan yahay marka labadaas nin ayaan ka taageersanaa weligeyba labadoodaba mid ka mid ah heesahaad aadka ugu xiisasoo dhageysan jirtaad isdhihi jirta kuwaan bal waa sawtu raxmi ku ahaa inood ku raaxaysan jirto codkooda maxaad ka xasuustaa heesood waan jeclahay inaad dhegeysto oo xaafidaadna weliba iskuma badayin waayo markii aan dhegeystaba hurdaa qabato waa iska hurdaaba naftaa la dhacsan moogtaa waxaad istirmiidu unbaaba iska dhegeysan laakiin ma xafidi jirin ma xafidi jirin aad baad umaadsan tahay ayaan samaan haddana usoo qabanaysaa aad iyo aad heesta ayaa same iyo markiise maxamed nuur ma la soo daawada Okay.
heeska abwaankii sameeyey aniga ayaa ka dalbaday amarkii ilmaha inuu socdo ayaan tilmaamaya. Hadii lakala fogaadana laisku soo laaban karo amarka jacaylka laftirkiisa waxaa ka weyn amarka ay ku siinayaan ilmaha. Hadii mar walba lagu leeyahay adig iyo habartii hadii aa kala tagtaan lagu leeyahay aabu goorma noo imaanay meesha awlaad baad ku jirto ka hadal dabcan marka inaad laabato ku qasban tahay waa tahay runtii waa barteedaa digtay Jibriil adaan kusoo laabanayaa marka laga soo tago inaad heesto fanaan noqoto ma heesta keliya fanaan kutad ku shaqaysataa mise waxyaaba kalead qabataa jirto horta mar haddana fan ku jiro hamigii uu fanku u yahay inta shaqadeedu waa fanka shaqa kale ma qabto heesiyan ku mashquulaan ma waa problemi dhib kale ilaahna hayo waa tahay xagga waxbarashada ilaa heerinta ergeega ka gaartay tele horta waxbarashada anoo hadda heerso meel maxaan sii marayo ayaa fanka u leexday
فنكي عندر برشدي سيئو سيدا وفهمي هاني عشر كالاقوسي نغر دراسة كالاقوسي فراد نغر مركو حد يستير بالوحي كلاي ملك لغسة وطغو مركو جعيكي يا عبدنا وحاجة فنكي فنكي عبدنا مركو واح برشي كالاو غير ليدا فنكو ايضو نينا ما واح برشي سيدي واي هي وفكو لكو في عاية انو عناها وجعل وغو فنكي عقب هذا محل قلنتي كل هاد وحي بانكم مالي لكن حان جعل هي سبانتا فنانينتا قد صبح هايو وجعل اني فنك دلان اللان قرب خبطو وان ريبكي انا سو اركي ايو أنا أقول لك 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 أنا أقول أنا غالي ماي هاني لبسر هاي واحد وأنا سي هاي أنا ففهني مسين أو مركوري تين بلا في أتكا قال في المدينة صار عسى يودينا ورقدين هاي يودين سواحك هاي رقد يسمع ولا ما سويته هاي يدوب ملام بعد يعني أنا وهي سايب بس أرجع وهي عرفتي سلامت يا مكوشي يدير ممكن أبقي يدير لي فلانو دين الويني سهر ميري بلي ولو هي سيارتي مركالا لي هيس بو هيس المركز يحفظ عين وعيوب عن يقار نايهين عن هيس كي غالي هيس تي يقبر يا هيس نشال عن بيهستان مركالا قبني سهن بحفظ يدر هاي هيس تي ين وأنا حليقة قاعدة برو هيستي مكان برو وأنا بوليستي وحليقة قاعدة كوحي أمك يا لي بوري ما شاء الله فانك هذه أس أس إس إي بالله أنا يو أنا تكعب سنة يوم ده هيسكي أما الحوجة يعود كهاج إيو هاي أما جيرك شاء أما جيرك شاء أنا برا كاتب سجلين هاي مرجع هيسكي قاعدة هاي وأنا بوليستي وحول بنا واحد في ذاته حلي ده مسك هذا دي لفرو لقى الشقي شيء مركه هذا مسك هذا شيء قال هذا اسكوت ترى قش الناس يمسه واسمين كرتا واسمين كرتا وات هذا ما الا هذا هير كان قرص سنة حواي دلالك يو تفضلنا وابانا يو محلمين بان تفضلنا ولا حنا ملحن بقلة موسي موسي يستوى بقلة غير تفضلنا قال موسي إيه ده سبب يو هذا هي سان عمان تاني ولا كان كيسمى كيسمى كرب ويوسي تكرين على أفرح هاي مركا هدوك انت موسو كوي كرب أدوك أفرى بدي ناس لنا واتها محمد أنا مانا يا عظيبو حاجة جعالك نحكاها ويدينا يا أتيات إلا إنها سهب هو جعال أتيات جعالك ولي قامك سمرارت جعال جعال سيدي زمن النصيب العائلة أهي خوف البو ماركو أهي وكا واتها جعالك سمرة كيف وفضل كينك وقولي بدنا شعال سيدي زو مفضلة هاي بس مر كان أفرق تمين شركة ها فعل كي سومري هاي لكن ها كل يوم هم لا ينام وقال كان ولا في رصد وانا ضب هاي وش ده نقول ليه لا هاي أفرق تمين سنة جعل بورتو في رصد لو ما حد لا ما لا أبي حسن وقول هاي مركا هقول لها فاضل يدم الدب كان الدب كان يقول شد حتى أفرت مو سنة جعل فلوس وغير مدي رماها ما هي حقيقة يعني دب بين بوريس يعني كل يبان لكن أنا مش علينا بين كل شيء أفرت تمن شر أنا أيو جعل سومري جعل كاسنا ما هو قولي سترت ما هو قولي ستي بس نتيجة كم جار جعل هذه الدم بق النتيجة كم جار يا واتها مركا جعل كلا جه الله مجرا جعل له واحد جيسو كلا أما إن خجل لغو مرسيو داتك مركز جعلانا يان أما حريرك أما نولوش يسلو داقا يان شروط بطن بارس هور لغا لالين تحدي ترتوى سيدا ولي غا شروط ملوغ هور لغارت أما يا هاي تدي هور لغا نواس كجران لكن خوف كد داتك بنادن كاسكو ميد مهان وان غو آن قاعدة شلو وهي جعل وابا أخوه خبو اسكي لابا غو آن كاقا يا ودك دقا مالها ما داو جعل سوار قد وحوا بفضل اساس قونا بيما جعل أضاق قف جعل هذه الولي لها كورن إن حياة بدن دمرك قاد بأم سير بدين هرتا معك حاجة هذا لما تص هديت إن هذه الولي لها كورن أضاق حج على هذه أما
قفا زائد نرش هذا وجه شيء ما حلاقي يا با إن لو راح حتى حق دمر هرت هاي مقشين على ذا استعماله سنة متكم إذا سوريج ما حد يلا ولي مارك ما حد يلا لا الله كلي قفك شو أنتي سين عن قالوا أنا يعني متجعل سيدان أنا وجعلها إن النقطة نجعلها بنك اسمره ها ولي قال الله سازي مزارك تاري جبريل الله سازي هاي جعل مصاص ميزرت جعل في السبيل هاي قفل بجعل في وشها سمار هاي هذا قولها جعل مصاص ميز لكن السمر في الغوفير جبريل وحل لي هاي هدو وأفقابي هاي وحل لي أبا حتى سوالا قارن وقحب صدو لكن رياليتي قال لك ما قنبضا هاي أنا لم أكن بكرة محقو وحسوس بالله لك جعل مثلا محقو وحنو بالله محقو في الله أرتا نتراجع أرتا حنون إيو فذل بصمرا البدل نعبه أنا لا شيء كأنه مهبور. هاي. لكن مركز قار حساب وقمة الشعب مركز جعل. أما هلا إذا كنت ضاديو أم واحد جعل هذا حساب وإذا كنت فضل ضاينة تقول قادرة تقوم من الشعب. لكن لست بمد أحكو رديني سمع. لكن أفكو مركز لقى شيء قوي هذا جميع. وأنت هاي الرب أنت بدأ إلا قط خذ ما جعل هذا إنه حس ليهن أميلة فورتين بقى أم بحنا هلا بنا كنا قلق قمص ذا وهجا حس لو بعد الناس وقمنا سيد جبريل. حس لو بعد الناس إيه العشق. إيه العشق. عاشق ويا إيه الوطة هاي أنا هدانا جعلكم هنا يا إيه العاشق أنا مجرم إيه العاشق ما بتهد بقى ما تهد قفك إيه العاشق الصحيب كلا جعلك أنا صحيب كلا أتي ما صدا هدونا جعلكم قوانين هاي يا وإيه لمبكا قوانين يا وأوركم لكم قوانين هاي هذا جعلكم هاي سما إيه لو متي كي جعلها وإلا جلب مرحا وقت هاي مركنا إيه العاشق هيستي البادي جبريل باوشو عنا لداور سكسولا ونا إذا حد النور وكهجرا
الله إله إيش على هس هدي أرتدي عندها أورك أوسن كعبان الماء أسن كعبان أهل عاشق مزيد وأنت هسب مرحلة هذا سن وحمرين عاشق بإيه أنت هسب زال الهم أهل عاشق مزيد وتهاي هس أهل عاشق من هذا اللي حنكلي يعني ريد حس كلا محمد عبد الله علي عكنش لحن كوبا حقول ري مصطفى حاجي مصطفى معنا حاجة محمد حاجي وكوما عدر وقيدو هاي موزيكا موزيكا محمد حاجي
محمد الفصول عبنا يا مدام برامش كنا فنك أحد وحيس بدن يا رنتي حيس أحد وحيس بدن كوع عصب نواد ما كنت أدون كي وح لوسي محد وجعشة إن وح لوسي لوسي آه وح لوسي محد وجعشة جعيل جعيل ضرب كلام جد ما هي عن جعيل هين ما هي جبريل أي هاس كافز هاي وح كلام وراء جعيل هذا هنا وح كلام بينه هاي أدقنا. جعلك يا أخبرنا ما ذا يشكر. يا فهذا جعل هذا كيش محبة يا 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 يعني جاري كرم. جعلك سدوا يا شكر. يا كرم جعلها هذا غازي. مين أسوأ سؤال هالشكر. هدو والدك يا كجعل هذا. هدو الله ما هنا كجعل هذا. هدي تدوينا كجعل هذا. جعلك هو هبل نعت هاجي ما ذا أرجع جعل بقى. ها جعل أي مهمة. أدقنا وحلا هذا قف كل الله مك هذا هالشكر. ما جعلك الله بالعار. شعرت مرك وحريت جعلك تموت. أتيت. يا. هاي. يا. سألك وين فرب بدني؟ أدي يقول نفس الكلام. بركي قف كانوا يرجع علبان أدونك وحلا إيسي وجعلها. وحنا قشة إن هذا وحنا قط ما حد وجعشة إن هذا نقط. وحنا قشة. إن هذا واحد من نقط. أنت قرأت الآن وسؤال مهم ودرا أدق. هاي. هاي. أنت وحنا جعل أرتي وهذا متهجنا. مhm. يا. هاي. حيا بي عن جعل يا نور. هاي. هذا متهجنا. سو سؤال تي فن كان أنت عن جعل يا سما. هي بده ذو حلا ده هاي وفن كاس. وفن. حيا بك أنا مرجع. هاد بقف ك. أنا فن كرائن وذلك وحق النقطة. أنا مسؤول عن النقطة أما وحلا أتقبلتي. حلا ده فن كمان ده بحاي. دلك ننعمل بدي سوبر بات. فن كسي. بس بدنا تسمعي. فن كسي سوبر تو مسؤول. مhm. ومسؤولها. مسؤول سيدا توقف كوريا وكالواسين ومسؤول وحنا نعلي الأني واسمنا فنانا وحنا قلنا حنا نقول شدة أو مش خنا دولت إيو إيشاك هنونيال ما معنا وحنونيال فنانين تو إتو بدن تسوق أدب أو بلاي مسؤول أمر هذا يقول لك حلال الشيء كده الفنانين ما بقول فرنسا واتا قفل ما بحلو جعلي هدركنا كلر آخر تكلر كده عشاء مذوب ما حد قدرت كلر هنتي ذن قدرت يعني أموك صوصارة يعني وقربت عايز تري معنا هذا بلاقة حقا ها هذا مذوب قشطة طعم عدن وير إكاتا هاي هاي أنت سلا ذا ذو هدي أت أنت عطوين كده وجعشة ما شاء الله أرتى سؤال واحد يدينه سأنا أرتى أنا عادي هنا ومرة خاركود أنا مجا حسين إنه هاي يا هاي ما شاء الله أنت هيك تعشى أنت لا أنا أنت رفض حكم لنا سيد الدياجو كلا كلونكو كلا لا تسوي تعشى واتا هذا لا أنت محب روتين هجرة أنا وأنا ما دام أنا كم إذا دتك إهلا أنت ويش كاس عنايا أدوات ما سنتهاي رتي سؤال هذا حيث بدنا عينو لمن مركنا وحق الله وانا يا محمد دور احمد دو هيستا نسوق ما هيستا دقنا احنا نسوق ما نايا هيستا دكور عن كل شيء جري وحكا هالليسو يوحي قدن بيسيبا يهدا كل شيء قدن تاس لاي هاي هيس كنا وا ضغط يمر ضغط يمر وحا وحسو بدنا فرحة حتى وا ضغط يمر وشي كده حقلين فرحتي يا هجرني تماشات دودي مرن الله كاين سنة دودي مرن هادي انا راك نوي ما دودي انا دودي مرن Love on.
نهاي دارنيو دوخو وميديو إلسا دور دورتي دور دورتي لابا نهاي دارنيو دوخو وميديو إلسا دور دورتي دور دورتي علف كودي درورو او دب استاويلا استاويلا فو سيدك او علف كودي درورو او دب استاويلا استاويلا سيدك تلاوة دوري تلاوة دوري هدينا دودي يومورا دودي يومورا كدالي قريا آذت ديني وما حاينو دنا تلاوة دوري تلاوة دوري هدينا دودي يومورا دودي يومورا كدالي قريا آذت ديني وما حاينو دنا نهاي إزدورتيو دان خويس خويس وذاقو وحان هاي إزديقي إزديقي لابا نهاي إزدورتيو دان خويس خويس وذاقو وحان هاي إزديقي إزديقي وما حاينو دنا
نولاشاي مع موسكا كرشدا ميدان كوبو متالا مرسو مرسو محيراتي مرسو مرسو محيراتي Ranki no la shai, mamuska garashada. Nidan kubu matala, maraso, maraso mahirate, maraso, maraso mahirate. Marwadi hawe. Kai nikasto munale adiga kamudano dumarama matale adiga kamudano dumarama matale marwadi aventai nikasto munale Adiga kamudano dumarama matale Midikiyo bidihdi waxana hay matano Midikiyo bidihdi waxana hay matano Asustado ego mudan maga aga ego der Iyo muhu padahadiye mer mer kahulaha mer mer kahulaha Asustado ego mudan maga aga ego de Iyo muhu padahaduye mer mer kahulaha mer mer kahulaha Meshan kunolahay hadi aad ka maqan tahay mirke
machoge mankaga tageli mirke machoge mankaga tageli meshan kunolai hadi aad ka maqan tahay mirke machoge mankaga tageli mirke machoge mankaga tageli midigtiyo bidixdi bidixdi waxana hay matano midigtiyo bidixdi bidixdi waxana hay matano isma kabsanayo kala marmi mayne isma kabsanayo kala marmi mayne midigtiyo bidixdi bidixdi waxana hay matano midigtiyo bidixdi bidixdi waxana hay matano isma kabsanayo kala marmi mayne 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 hestan muran yale hestan tiin ala fara asiga ku socota codka dananaya waa baadiga jibriila waa tahay meeshaad ku nooshahay meeshaan ku noolnahay haddaad ka maqan tahay mankaaga taageli alalahay waa frame dray ag joogaadaan nasiinakah ag joogaadaan ku nastaa meeshaad joogtaa ii farxada mara waa sidaa u dhigantaa ilaa qof kaa maqani tawga aada buu u badayaa so sidaa waa waa sahay gabagabadii barnaamijkeeni fanka iyo sugaanta aad ku xiisaha leh ayaan isla soo gaarnay maxamed maxay noo haysaa oo aada leedahay faadumo ayaan ku baxnay okay waxaa noo hayaa adigoon rag ila simin adigoon rag ila simin ha heesla magacbaxday waxaa iska lahaa ereyada allahu raxmado walaashay qaaliya farxii mah maxmuud farxii fooldibe fanaanad qaran ayay ahayd ereyadan iyada lahayd laxankana waxaa sameeyey laxankayga qaaska ah maxamed jabuuti m j ayaa sameeyey muusigana waa ustaadkayga igu qaaliga ah cali bolle cali bolle waa tahay maadaama gabagabadii barnaamijkaan isla soo gaarnay jibriil iyo maxamed marka horeba aadaan idinkaga mahadcelinayaa qaabka barnaamijka aada igula qayb gasheen fanka iyo sugaanta waqtigiina aada noogu samurteen anigoo faadumaa markaas idiin soo saaray oo halkan idinkala socodsiinaya maxamed cabdi dhanka farsamada ee kamerada aadaan ugu mahadcelinayaa daqiiqadaha uu barnaamijka hawada ka baxayay daaxir barnaamijka waxaa noo ah heesta adoon barag ila simin maxamed nuur axmed dau waadu ayaa markaasi qaadaya jibriil iyo maxamedna aadaan ugu mahadcelinaynaa qaabka barnaamijka ay la qayb qaateen kaas baa daaxir noo ah intaan barnaamijka la midna mid ugu kulmi doono waxaad leedahay runtii runtii la rafiqaa
igu beerto rasmi igu beerto rub calaleyado ii xaalood gal badan ريحان قوم بضان كل الرادي يايو عمكو قري وضا كل الرادي يايو عمكو قري وضا ربع للي يدو ريحان قوم بضان ربع للي يدو ريحان قوم بضان radiayo kokorioda kula radiayo kokorioda adigon rag elaskimi nafteida narfat bade liptan kareste miguraade aragtida liptan kareste miguraade aragtida rag ila simin nafteeda la rafaad baadi dibta kareste igu raacday aragtida dibta kareste igu raacday aragtida Rag ila simin nafteeda la rafaad baadi